Salam les filles, j'espère que vous allez bien. Bienvenue sur ma chaîne YouTube. Alors, je vais faire une brioche, mais brioche pas comme les autres. Je vais faire un maqla. Oui, un maqla. Donc, vous allez voir directement les ingrédients. Donc, on a 250 g de farine. On a 250 g de farine. Une casse de salé. Donc, un demi-verre de lait, un demi-verre d'eau. 3 cuillères à soupe de sucre. Une de levure boulangeur ou un sachet de la levure chimique, un œuf, un peu de zeste et 2 cuillères à soupe d'huile. Donc nous allons mettre directement les ingrédients. Donc peut-être la farine, farina ou peut-être mgharf de sucre, le khmira. Sachant que درت une pincée de sel, قرصة تاع الملح مع la farine. Voilà, باش ما ننساهاش. Donc sachet تاع الخميرة تاع الغاتو. Ou je mélange via les ingrédients secs ou نزيد عليهم هذيك الحبة تاع البيض. Je continue à mélanger toujours et je rajoute les 2 cuillères de tu d'azit. Donc زوج مغارف كبار تاع الزيت. Ou un demi-verre de lait ou la nos caste à l'halib, les comptes sont vraiment chouïa et ou les tièdes ou le zeste de citron. Un anadar de citron, le zeste d'orange ou la un mélange ou la de la vanille par qui m'a habité. Donc, n'achetez pas d'acnos caste le main les srento chouïa aussi ou dans la pâte. Et j'obtiens une pâte collante. Voilà, une pâte et qu'on la tlasak. Donc on a comme je suis entre les doigts on va mettre la pâte mel tahet lfouq hakaya bahad chekl. Pardon. حتى وين نلحق اون بات كيما هادي تلحقوا لهاد لا تيكستور. فوالا دونك ندهنها بشويه زيت من الفوق ونغطيها افيك دو بابي فيلم ولا بابي الومنيوم ونخليها دو كوتي تخمر. دونك نحكم مقلة دو بريفيرونس تكون ثقيلة باش ما تحرق لكمش باسكو اذا ديرو فيه مقلة صغيرة رقيقة هكا رقيقة تحرق لكم لا بغياش تمتم. دونك في هذيك المقلة ديرو الزبدة عمروها مليح بالزبدة دهنوها مليح وخلوها دو كوتي. نروحو نجيبو لاباط اللي كانت خمرت ونخرج لها كامل هذا كلير ولا الهواء et je vais la mettre directement sur mon plan de travail. نحلها et je vais former des petites boules. Voilà, que je vais mettre directement sur une assiette ou la hadja li taouni. Voilà, hanaya ni hndir ldakhl du chocolat. Hana j'ai choisi les pépites de chocolat parce qu'ils doubou tamtam. Vous pouvez mettre ce que vous voulez, تقدروا ديروا de la confiture ou la des morceaux de chocolat ou la تقدروا pour la farce ديروا واش حبيتوا. وتعاودوا تغلقوا لي بتيت بولات هادو ما تاعكم وتحطوهم ديريكتومون في المقلاة ولا انا كيما هنا درت في لا سوتوز هادي. انا حتى وين تكملوا كاع الكميه تاعكم. انا هنا تعاودوا تدهنوهم بشويه زيت فريمون شويه
ou tغطيوهم وتخلوهم انكور اون فوا يخمروا مليح. فوالا اون فوا كيخمروا نحطهم نديرهم نشعل النار نديرهم يطيبوا ابتي فريمون تنقصوا لها او ماكسيموم قد ما تقدروا تنقصوا النار نقصوا لها. فوالا هنا اون فوا كو نشوفها طابت شويه اتونسيون يفو سورفيي سينو تتحرق لكم. دونك اون فوا كو شتها طابت من التحت راني رايحه نقلبها. انا قلبتها بهذيك المقله تاع مقبل اللي ورثتها لكم تو تالو قلبتها بها. فوالا اون فوا كو طابت من التحت قلبتها ونخليها طيب شويه من لوتر كوتي وحركوها دو طون زون طون باش لي كوتي هادو كيطيبوا لكم. دونك فوالا اون فوا كو طابت نحيدها. انا جدي با لا فريش بيان من الفوق je vais mettre un peu de sucre glace حتى واش حنديرها كيما تزيين ولا ديكوراسيون ديروا واش حبيتو من الفوق. تقدروا ديروا دي شوكو دي دوبو شويه شوكولا وديروا دي تري. تقدروا ديروا باغ اكزومبل ان بو دو كونفيتور وديروا لها من الفوق دي زامون دي فيلي كيما حبيتو. دونك فوالا ها هي لا برياش تاعي وجدت. راني حنحل لكم وحده تشوفوها تجي ايغي وبنينه وهايله. Donc voilà, هذه هي لا بريوش تاعي. جيسبر كو لا فيديو تكون عجبتكم و جو فو دي ا لا بروشين ان شاء الله. نيزيتي با كوم ديبيتود دو لايكي اي بارطاجي. ميرسي بوكو اي ا لا بروشين ان شاء الله.